اخوان السلام عليكم. دابا صونوا عليا الناس ديال سيارة التعليم، غادي نمشي لعندهم على حساب واحد الوثيقة طلبوها مني. انا غادي نلوح عليكم في الاخر ديال الفيديو غادي تشوفوها، وقبل ما نوصلوا لعندهم غندخلوا لواحد الميركادو اورو سبي، نشوفوا الاثمنة ونشوفوا كيفاش داير الاجواء الداخل. بقاو معنا، السلام عليكم اخوان. السلام عليكم، دويرة في سوبر مارشي سوبر ميركادو في ايطاليا. شوفوا معنا الاثمنة. مرة دير 3 أورو 600 نص كيلو. أورو 19. اللوز 400 غرام 4 أورو 3 أورو 99، هلا 40 درهم، ولكن راه اللوز ثلاثة كيلو ديال التفاح 2 أورو 97. سوبر مارشي سميتو اورو سبين. ها انتم القرعة هنا في المغرب، جو تبارك الله خير. هذا نص كيلو ندير على التاريخ نجوز قدام 15/11/21. الورق ديال القراش هو كيتباع 100 غرام 100 غرام بحال اللي دايرين ليه 2 أورو. السوق هاد القرعة دايرة نص كيلو أورو و 49. بطاطين دا فورنو، بطاطا ديال الفورنو هادي 2 أورو 19. Pomme de riz. Juste au rouge, 50 kilos. Cavolo. جوجستي كاروتي خيزو كيلو أورو. عندنا في الطريق رخيص ما هو؟ اه اورو قلاش
الميكروب كيفاش دايرها الصفر مرتاية كرة كي دايرها فصلها نوت الدرقاء 4 اورو الكيلو هذا هو الشيء ديالهم تي بيمواش شي ديال لي غاطو كلهم هنا يمكن هي اورو نص 10 دراهم مغربيه 15 درهم شي حاجه طوب شي ديال الحلوف كاشير الحلوف موجود هنا الخاف كاين حنا المسلمين ما كناكلوش هادشي الحمد لله على نعمة الإسلام هنا داك الشيء ديال الفينو ويسكي شو الفينو عندهم فاش كيتباع الروش
دانون 19 سنتيزني نكمل جوج دراهم. Il prodotto che cercavi è terminato? Acquistalo su Eurospin Online Store. Puoi ordinare il prodotto online e decidere se ritirarlo gratuitamente in punto vendita o se riceverlo comodamente a casa tua o dove vuoi tu. Scopri tutte le offerte su onlinestore.eurospin.it. La linea Amo essere senza glutine di Eurospin, contrassegnata col cuore cornocciola, offre i formati più diffusi di pasta a base di farine di mais e riso, oltre a miscele speciali per torte, pane e pizza. Sono poi disponibili prodotti da forno già pronti per la prima colazione o la merenda. Delizie dolci come tortine, rollini e biscotti gelato, oltre a crackers e mamma mia. Tutti i prodotti della linea sono verificati da Associazione Italiana Cibo e riportano i marchi ostili è uno spin, la spesa è intelligente per gli Einstein di tutti i giorni. Quindi ace? Va bene. باستا شي ديال المكرونيه ديال داك الشيء ديال الباستا ديال سميتو ما وصلش 10 دراهم سكيل على شي
140 بكية. جميع أنواع الأشكال كاين. هذه ديال المعطيشة شحال كتسوى؟ 25 معطيشة فريشك. شي 70 ريال. هذه شي 5 دراهم. 90 ريال. Salli, melho. هذا أجاي ديالهم. سبعين سنتيم. سبعين سنتيم. سبعين. سبعين. سبعين.
situazione altamente drammatica, è tempo di agire, a dirlo Angela Merkel. Tema intanto deve parere per uso della pillola Merck in emergenza. L'Ucraina ha annunciato che costruirà una barriera di 2 metri tra i confini con Bielorussia e Russia per provare a fermare l'afflusso di migranti. Il ministro dell'interno, Monastirsky, stima che la realizzazione costerà oltre 565 milioni di euro. Formula 1, Bottas su Mercedes, è stato il più veloce anche con il leader della Gran Premio. Gli ho trovato il sale di che è stato il suo Red Bull, eccolo qua, è un ottimo Perez. Quindi, in Italia, Red Bull Perez, indietro il Ferrari, e che dia Pobel. Io te la c'è, però. Ci vuole niente alle mie 20 centimetri. Oro 65 1,69 va per verdi e abbiamo solo questi 1,69 Oro 0,10 Oro 0,10 ما نتشرفش انا Sono tornati i nostri sapori in festa. Dall'11 novembre, sugo anatra o cinghiale e le nostre stelle 200 grammi a 1,99 centesimi. Pasticcine sottili bruciando 200 grammi a 1,45 centesimi. Un paletto di opere d'arte con selezione di cioccolatini bruciando 300 grammi a 3,99 centesimi. Euro Spin, la spesa intelligente per gli einstein di tutti i giorni. Le nostre stelle è la marca di Eurospin dedicata alle eccellenze gastronomiche. Una vasta scelta di sapori, molti dei quali sono DCP e SDG. L'arte di fare le richieste di tutti i clienti che cercano prodotti realizzati con attenzione alla provenienza e alla lavorazione delle materie. Senza fronte. Le nostre stelle, qualità, tradizione, digitale e eccellenza. Eurospin, la spesa intelligente per gli Einstein di tutti i giorni. La parte ce l'hai tu. اخوان السلام عليكم. انا جيت دابا عند سياره تعليم باش ندير لا فيزيت ديال العينين ونشوفوا ديك الساعه شنو غيقولوا لي البيرمي. ندافع دابا وكنتسنى ان شاء الله الله يوفق باش ما كان غنكمل لكم الحلقه. السلام عليكم
إخوان السلام عليكم، نهاركم مبروك. نتمنى الجميع يكون بخير وعلى خير. اليوم تتمة ديال الحلقة ديال بيرمي كاين الجديد، يعني كاين شي وراق خاص ضروري الانسان يجيبهم معاه، ما كنتش عارفهم. انا ملي مشيت لسيارة التعليم ديالهم طلبوا مني واحد الورقة، انا غادي نوريها لكم. يعني كاين الجديد، ونعطيكم حتى معلومه على حساب الكونفيرسيون ديريكتو فلوسي واش غيتفتح ولا ما غاديش يتفتح. قبل ما نبداو في الموضوع، ما تنساوش بارطاجيو وابوني، دعموا الصفحه والقناه ديالي، وبركوا على الجرس باش يبقى يوصلكم الجديد ديما ان شاء الله. إذن الإخوان، كيف ما قلت لكم من قبل بأن عندنا حق أننا نبدلو البيرمي هنا في إيطاليا، ولكن الشروط اللي كاين حاليا دابا في إيطاليا هو أن الإنسان خاصو ما يكونش دخل إيطاليا بأربع سنين، عنده ريجيدين صار أربع سنين وما بدلش البيرمي، ما تبقاش عنده حق يبدل البيرمي. هذه واحد النقطة، يعني إلا جيتي لإيطاليا وريحتي بمدة ديال أربع سنين الفوق عاد مشيتي تبغى تبدل البيرمي ما يقبلوش منك. البيرمي خاصك كي تجي قبل ما دير الوراق ديالك تمشي تدفع، قبل ما توصل 4 سنين تمشي تدفع باش يبدلو لك البيرمي ديالك. بالنسبه للبيرميات الكبار، البيرميات الكبار السي والدي والاو، كيف ما قلت لكم خاص تكون عندكم عامين، يعني دوزتوا عامين فيهم هنا، يعني عامين من نهار شديتي البيرمي دوزتي البيرمي في المغرب حتى لدابا خاص تكون عندك عامين، حتى الوقت اللي جيتي بغا تدوز فيه مثلا تبدل البيرمي هنا خاص تكون عندك عامين في كل بيرمي. يعني الكاميو تكون دازت عليه عامين، الرموك دازت عليه عامين، الكار دايز عليه عامين، ولكن الورقة اللي خاصكم واحد الوثائق تجيبهم معاكم من المغرب اوبليجي، الا ما عندكمش ما يبدلوش ليكم. واخا تكون هاد الشروط ديال عندك عامين وعندك كلشي هو هذاك وصيفتي الامور ديالك، ما غاديش يبدلوهم ليك، وهي الورقه اللي كتثبت بان البيرمي راه صحيح وكترجمها. هاد الورقه هادي كيفاش كديرها؟ كتمشي سيرفيس ديميل، كدير دوموند على واحد بان انت باغي ديال تبوت ديال هاد البيرمي بانه راه ما مزور ما والو، كتاخذها مهم سيرفيس ديميل وكتمشي لعند الناس ديال الترجمه، هما كيرسلوها اما للدار البيضاء كازا اما الرباط، كيرسلوها تماك وكتجيهم واحد الورقه وكديها انت للمحكمه وكيترجموها لك الناس ديال الترجمه. هذيك كتجيبها معاك لهنا وبها كتخدم وبها كتسوق واحد المده. ثالث حاجه واللي خاصكم حتى هي تجيبوها، ما كنتش عارفه انا بالنسبه للبيرميات الكبار، وهي لا فيزيت اللي كنديرو تماك. لا فيزيت انا نصور لكم الورقه غتشوفوها، لا فيزيت ديال العينين اللي كنديرو تماك اللي كتخدم بها اللي كتبدلها مثلا من العام للعام ولا من العامين للعامين، هذيك ضروري كتجيبها كيطلبوها لك هنايا تجيبها معاك من تماك. هي راه كدير لا فيزيت هنا، انا راه مشيت عند سياره التعليم داروا لي لا فيزيت ديال العينين هنا، ولكن طلبوا لي هذيك ديال المغرب. اي الانسان خاصو يجيبها معاه من تما قبل ما يجي، يجيبها معاه من تما. يعني مني الانسان يكون جاي لايطاليا يمشي لعند الطبيب يدير شهاده ديال لا فيزيت ديال العينين يجيبها معاه على حساب الكونفيرسيون، على حساب باش يبدل هنايا، يجيبها معاه بتاريخ قبل ما دخل لايطاليا، فهمتيني؟ هاد الورقة راها مهمة حتى هي بالنسبة للبيرميات الكبار، أما الطوموبيل ماشي مشكل، ولكن البيرميات الكبار يبدلها ضروري، يجيبها معاه. ومن الأحسن كاع اللي جاي لهنا قبل معول باش يبدل البيرمي يجيبها معاه، واخا تكون تا ديال الطوموبيل ما تعرف، لأن القانون تيبقى يتغير مرة مرة هنايا. هاد الورقة هادي انا مشيت عند سياره التعليم قالوا لي كلشي عندك مزيان غادي نبدلو ليك، ولكن خاصك هاد الورقه هذه.
وانا ما كنت جايبه معايا ودابا كانت عندي في الدار ودابا راه فاكسه واليا لا فامي ديالي هي عندي هنايا. عطيتهم غير الفوتوكوبي ديالها داير خرجها بي دي اف خرجتها كولور كيف ما هي وكنتمنى من الله دابا راه دفعت ليهم الدوسي باش يديوه ان شاء الله السيمانه الماجيه ونشوفهم واش الامور دابا كلها هي هذيك. الحوايج اللي كيطلبوا لك هنا هي كدير واحد شهاده طبيه على الصحه ديال كامله بان راك بخير ما عندك حتى شي مرض يعني لا على ما كتستعملش مخدرات ما كت ماشي عندك شي حاجه في العقل ديالك ما هياش يعني الصحه ديالك الكور ديالك كامل مزيان سليم. هذه كيديرها لك الطبيب ديالك عندما انت تمشي نتايا كيعطيو واحد الورقه وهو كيعمر لك كيقول لك دير تحاليل دير هذه دير هذه المهم كيعمر لك بان انت ما عندك حتى شي حاجه. ثاني مساله كتمشي دي الدوسي عند مسيره التعليم وكدوز عنده لا فيزيت ديال العينين كيجي طبيب تما واحد النهار تيكون مختص تيجي داك الطبيب تما كيدوز كان اللي غادي يدوزو تماك لا فيزيت بالنسبه للدراري اللي تيتعلموا واللي عندهم غيدوزو امتحان وبالنسبه اللي عندهم كونفيرسيون بغي يبدلوه. هذا من واحد الجانب يعني مزيان هنا يعني راه هادشي ساهل موجود انا ما كنطلبش شي حاجه يعني غير كتمشي كتخلص كدوز الامور عاديه راك تجي سميتها كدير لك واحد بلاستيك هنا على عينك كتجبد لك واحد الكتاب فيه واحد الرقم وفيه النقاط بالكولور يعني تبقى تقول لك قول لي هذا الرقم شحال هذا الرقم شحال هو صعيب باش تشوفه ولكن الانسان اللي تيشوف مزيان راه كتشوف كيبان لك هو صعيب شويه ولكن كيبان لك. ثاني مرحله هي انا كتجي كدير لك بلاستيكه عاوتاني هنا على عينك وكتحطين قدامك واحد سبوره بيضاء فيها حروف دبل في ام ار مسخي ورين تبقى يقول لك سميت هذه سميت هذه صافي انفو كتجاوبو صافي راك مزيان راكم يعني 10 على 10 الله يوفق الجميع. بالنسبه للاخوه اللي كيسولوني على حساب الكونفرسيوني واش تحل واش ما تحلش واش ديريكتو فلوس هذا العام غيتحل ديال 2021 حنا دابا في شهر 11 الاخوان كما قلت لكم في الحلقه اللي قبل بان الكونفيرسيوني ديريكتو فلوسي ما تحلش و تيقولوا بان هذا العام ما بقاش غادي يتحل. الناس اللي عارفين في القانون قال لك ما غاديش يتحل هذا العام ديال 2021 لان الوقت ما بقاش. وواحد المعلومه اللي هي خصكم تعرفوها بان القانون هنايا ديال ديريكتو فلوسي ملي كيتحل راه كيبقى الاخر اخر اجل عنده هو 30 شهر 12 كيتحبس ديال كل عام ما يمكنش يدخلوا في العام الاخر اللي ماجي ما يمكنش دابا غيتحل فهاد الشهر 12 وما غيتسد مثلا 30 مثلا غيتحل في 30 11 وغادي تسد حتى شهر 3 ديال 2022 لا يعني تحل في 2021 خاصو تسد في 2021 الاخر شهر 12 خاصو تسد. لهذا تقريبا حسب ما قالوا محاميين وناس اللي عارفين في القانون اللي سولناهم قال لك بانه ما يمكنش ما غاديش يتحل لان هذيك هذاك التنابر اللي تيبيعوا اللي عندهم ربح فيه كبير ماركا دو بولو ما غاديش يربحوا فيها بزاف بقى غير شهر مده يعني قليله. وكما تيقولوا بانه العام ديال 2020 راه كانوا زادوا في الكوطه كانوا زادوا دخلوا الناس مثلا كانت فوجه طالبه مثلا 200 عقبوا كانوا زادوا 200 اخرى ليها بحال مثلا 400 يعني دخلوا حتى العام ديال 2021 حتى هو دخلات. لهذا راه ما غادي تفتح حتى العام الجاي. وانا كما وعدتكم من قبل بانه راه انفو غادي تحل ولا يتعلق شي اعلان اللي هو النيت يعني كاين حقيقي رانا غادي نعلمكم الاخوه. وكنشكر جميع المتتبعين ديالي وجميع اللي كيدعم القناه ديالي وهذا الشيء هذا كنديروه في سبيل الله يعني باش الناس تستافد. انا ملي كنت حتى انا في المغرب كانت كل كيبغي يعطيني معلومات بحال هكا يعني كتكون حار انسان ما عارفش ما عارفش شي جماعه شي يدير فين غيمشي اش يعني معلومات كنفيدوا بها بعضياتنا كتستافدوا الحمد لله. هذا هو المطلوب عندنا اجر مع الله سبحانه وتعالى. هذا الاخوان راه حاليا ما كاينش شي قانون مفتوح لا يقول لكم شي واحد عطيوني راه تفتح القانون راه غندفع لكم لا راه فاتحه روما ميلانو. شوف ملي كيتفتح القانون حاولوا الاخوان تفهموا هذه المعلومه راه ملي كيتفتح القانون كيتفتح في ايطاليا كامله ما كيتفتحش في مدينه وكيبقى في مدينه كيتفتح في جميع المدن وكل مدينه وشحال كيعطيوها
مثلا فرنجي يعطيوها 500، ميلانو يعطيها 1000، روما يعطيوها 2000، كل بلاصه وشحال كيعطيوها المعلومه ديالو، كل بلاصه وشحال كيعطيوها. يعني حاليا راه ما كاينش القانون ديال الكونترادات ديال العمل، راه ما كاينش، ما مفتوحش. قال لكم شي واحد راه تفتح، وهذا راه غير بغي نصب عليكم. اخوه اللي كيكونوا يسولوني وما كنجاوبهمش، رانا كناخذ الاسئله ديالكم كندير، وراه غندير عليها حلقه باش نجاوب، باش الناس تستافد كامله. يعني باش تلوح تندير واحد الفيديو اللي حاولوا كاع الناس يستافدوا، لان داك السؤال ما عندكش غير انت ولا انت، راه عند اخرين. تنحاول ندير فيديو بحال هكا باش الناس تستافد جميع. اش غنقول لكم الاخوان، الله يوفق الجميع. انا راه اي جديد واي قانون كيتعلق بالكونترات ولا بالبيرمي ولا اي قانون كيتعلق بالمهاجري اللي كيجيو لايطاليا، راه كنسول عليه. ملي غادي نعرف ونتاكد من المعلومه راه صحيحه، رانا غادي ندير لكم فيديو عليها. والله يوفق الجميع، اللي عنده شي هدف قشاد فيه وعندكم النصابه راهم كثار، ماشي اي واحد دار فيديو في قناه تعيطوا عليه واش ديرنا كونترا. كونترات راه ماشي كيديرهم اي واحد، الكونترات كما قلت لكم راه الباترون اللي تيكون هنايا، يعني موديل سي علاش كنهضر، اولا تا موديل بي، موديل سي راه غير موسميه، راه كتجي مثلا فيها 6 شهور ولا 9 شهور ولا 3 شهور، راه خاصو يجدد معاك. وهادشي راه غندير عليه حلقه وغنوضح غنبسط الامور باش الناس تفهم. راه ديال 6 شهور ما فيهاش الوراق، راه الا ما جددش معاك الكونترا من جديد عندكش حق في الورق، فهمتيني؟ يعني في المجال اللي كتجي راه كتجي قانوني، ولكن راه ملي كتفوت لك ديك 6 شهور ولا 9 شهور ما عاودش دار معاك الكونفيرسيون، ملي كيتحل ديريكت تشوف فلوسي كاين والو. لهذا الاخوان حاولوا ما تلاقاو مع شي انسان ولا هذا حتى تعرفوه شنو هو واش كيدير، ماشي اي واحد كيدفع ولا كاين اجونس هنا كيمشي كياخذ لك كونترا. راه الباترون اللي تيكون هنا خاصو الخدامه هو اللي كيقدم طلب بانني انا خاص الخدامه، والدوله كتشوف هو واش عنده فعلا، يعني فين غيجيو هاد الناس، واش عنده فعلا فين غيخدموا، واش عنده هادشي اللي تيطلب، واش شحال عنده من خدام ديك الساعه، شحال غادي يخرج ليه، فهمتيني؟ راه يقدر يدفع 10 يخرجوا غير 3. لهذا ما تزربوش الفلوس، ما تعطيوش، ما تثقوش، الله يسهل على الجميع. الحلقه ديالنا اليوم كانت على البيرمي، وعطيتكم معلومه على حساب ديريكتو فلوسي والكونفيرسيوني. الله يسهل على الجميع، ملي غيتبدل لي البيرمي رانا غندير حلقه، اي جديد قالوه ليا رانا غادي نقولوا لكم. الله يسهل على الجميع، تحياتي، اخوكم عبد الوفي، السلام عليكم. السلام عليكم، لا تنسوا الاعجاب بالفيديو والاشتراك في القناه تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله.